دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ مرچی ما گپ جنیں دود و ربیدگ ءِ بارہ ءَ، بلوچی دود و ربیدگ چی انت اور کجام کجام چیز دود و ربیدگ ءِ تہا شمار بنت۔ اے نبشتانک کہ واجہ اسحاق رحیم ءِ، ما شمئے دیما اے دود و ربیدگ ءِ بابت ءَ سجہیں چیزاناں گیشینیں۔ ہر یک راجے ءَ وتی یک دود و ربیدگے بی و ہمک راج وتی دود و ربیدگاں دوست داری، انچو بلوچ ءَ ہوں وتی دود و ربیدگ دوست انت۔ شرپمنداں، دود و ربیدگ یک راجے ءِ پجار ءِ مستریں وسیلگ زانگ بی۔ من جلگہیں جہان ءِ زمین ءِ دلبند ءَ آبادیں ہمک راج ءِ وتی جداہیں دود و ربیدگ یا رسم و رواج بنت کہ اے یک راجے ءَ چہ دومی راج ءَ جتا کننت۔ بزاں کہ راجانی جوڑ بوگ ءِ یا کہ تشکیل ءِ مستریں سوب زبان و دود و ربیدگ انت۔ چہ یک راجے ءِ دود و ربیدگاں ہما راج ءِ تب پہ جوانی زانگ بیت کہ اے راج کجام تب و مزاج ءِ واہند انت۔ دود و ربیدگ ءَ اگاں ما راجانی رہبند ءِ نام ءَ بدییں تہ رد نہ بیں۔ دود و ربیدگ مہلوک ءَ گیشیننت و آہاں یک راجے ءِ رنگ ءَ دیما کارنت۔ دود یا ربیدگ ہما راج رہبند انت کہ زانتکار و کواساں پہ راج ءِ تپاکی، یکجاگہی و جیڑہانی دیمگیری ءِ ہاترا جوڑ کتگ انت۔ پدا اے انچوش گوں راج ءَ بندوک بوتگ انت کہ نوں ہمک راج ءِ مستریں پجار دود و ربیدگ انت کہ کسے اگاں ہمے رہبند ءَ وتیگ بکنت تہ راج ءِ تہا جاہ گپت کت کنت و اگاں اے رہبنداں چہ در بیت، ہما راج ءَ چہ ڈن در کیت۔ پہ درور اگاں بلوچے وتی راج رہبند بزاں دود و ربیدگاں یلہ بدنت و دگہ راجے ءِ رہبنداں وتیگ بکنت، گڑا آ بلوچے پشت نہ کپیت۔ ہمے پیم اگاں دری راج ءِ مردمے بیئیت و بلوچ ءِ راج رہبنداں بزاں دود و ربیدگاں گوں زبان ءَ بزیریت و وتی بکنت، بلوچے جوڑ بیت۔ پدا بلوچ ہم آئی ءَ درآمد سرپد نہ بیت۔ بزاں آئی ءَ بلوچ ءِ دود ربیدگ زرتنت و وتیگ کتنت۔ دود و ربیدگ تہنا بلوچ انت نہ، بلکن جہان ءِ ہمک راجانی بہر انت۔ بلے گوں وہد و زمانگ ءِ بدل بوہگ ءَ اتکگیں دیمرئی ءِ پجیگ ءَ نوں پیشی داب پشت نہ کپتگاں، بلکن بلوچ ءِ دابیں کوہنگیں راج انگت ہم وتی ہستی ءِ بنیات وتی دود و ربیدگاں سرپد بنت و آہانی سرا پہر بندنت۔ استیں وہد ءِ لوٹ و گزرانی بدل بیگ ءِ پجی ءَ بازیں دودانی لوٹ مرچیگیں زمانگ ءِ لوٹاں گوں دپ نہ وارت، بلے اگاں آہانی پائدگ و سیت چارگ بہ بنت تہ مرچی ہم زانتکار و پولکار آہاں رد کت نہ کننت۔ دود و ربیدگ زانتکاراں دو بہرانی تہا بہر کتگ انت کہ یکے مادی انت و دومی غیر مادی، بزاں روحانی انت کہ اشانی سرا یک پہ یکا گوں جتاہیں بنگپ ءَ مئے گپ دیما روان کنت۔ اے سرحال ءَ من جہد کناں کہ بلوچ زندمان ءِ دود و ربیدگانی ہمک پہنات ءِ سرا جتا جتائیں سرحالاں جتا جتا بگیشیناں و شمئے دیما بیاراں و آہانی سرا گپ ءَ دیما بران بکناں۔ نوں ما دیمترا رویں اور ما شمارا اے سرپدی دئیں کہ دود و ربیدگ ءِ تہا آ کجام کجام چیزاں کہ آ دود و ربیدگ ءِ بہر سرپد باں یا پر ارزشتیں چیز سرپد باں کہ آ گوں دود، اشاں چہ ابید دود و ربیدگ نہ بیت۔ چراں یکے مڑاداری ایں۔ بیائے رویں چاریں کہ بلوچ ءِ کرا مڑاداری چی؟ بلوچ یک مڑاہ و منگئی راجے کہ چوشیں پرمڑاہیں راج مرے زمانگ ءَ ماں جہان ءَ کم گندگ بیت۔ مڑاداری بلوچ ءَ چہ ازل ءَ گوں وت گون انت۔ اے آئی ءِ دود ءِ مستریں بہراں چہ یکے زانگ بیت۔ اے راج ءَ بے لج و مڑاہی نہ پہ وت دوست بیت، نہ دگہ بے لج و مڑاہیں مردم ءَ دوست داریت۔ اے پہ وتی لج و مڑاہ و آبرو ءِ ہاترا وتی ہیسی سرا ہم ببا دئیگ ءَ چک و پد نہ بیت۔ چوش کہ بلوچی یک بتلے، و اے بتل شما باز رندا اشکتگ کہ بلوچ پہ کپتگیں لجا صدا پہ 300 زیریت، جوا پہ مہلبیں گندیم۔ بلوچ ماں جہان ءَ پرے ہاترا مڑاداری ءِ چیدگ منگ یا زانگ بیت کہ اے راج گوں وتی پرمڑائی ءَ لج و ننگ ءِ مستریں دیمپان انت۔ اے راج یک شرپدار و باغیرتیں رنگے ءَ زند گوازینگ ءَ وتی زند ءِ مستریں آدرشت سرپد بیت۔ بلوچ ہمک جنی آدم و زالبول ءَ چو وتی مات و گوار ءَ چاریت، آ تریں وتیگ بہ بیت کہ درآمدیں راجے بہ بیت۔ اے بلوچ ءِ دود و ربیدگانی تہا پر ارزشتیں چیزاں۔ سبکی و ترپلی ءَ اے راج وتی ابیل ءَ نیلیت۔ بے لجی و بے غیرتی گوں ایشاں ہچ پیما برداشت کنگ نہ بیت۔ اے بلوچ ءِ کوڈ ءُ کسٹمز آں۔ آ دگہ گپے کہ کسے ایشاناں وتی کاں یا نہ کاں، بلے اے چیزاں اے دائرانی توکا بلوچ، بلوچ گوشگ بیت۔ چوش کہ شاعرے گوشیت، بے غیرت ءِ حالا مہ پرس، بلے مریت پہ تن و گرز۔ اے راج ءِ گورا جنی آدم و زالبول ءِ عزت و شرپ ءِ یک مزنیں بستارے است کہ دگہ ہمساہگیں راجانی گورا مارا اے کچ ءَ گندگ ءَ نئیت۔ ادا جنی آدم و زالبول ءِ شرپ و عزت ہمے کساس ءَ باز انت کہ اگاں ہمساہگیں دگہ ٹکے یا دری راجے بلوچ ءِ ہمساہگ انت، وہدے ہما لوگ ءِ مردم پہ مساپری و سپرے ءَ سرگیپت ءُ وتی چک و زالبولاں وتی ہمساہگیں بلوچ ءِ لوگ ءَ مڑاداری دود ءِ ردا میار کنت و درکپیت۔ بلوچ وتی میاریں زالبولاں وتی چک و جنین ءِ دابا چاریت و آہانی ہیالداری ءَ وتی لوگ ءِ زالبولانی پیما کنت۔ البت وہد بدل بیگ ءِ پجیگ ءَ اے دود چہ بازیں دمگاں ہلاس انت، بلے انگت ترا کوچگ و کوہی دمگاں کہ اودا بلوچ ءِ دود و ربیدگ گوں مھکمی ءَ موجود انت، اے دود پہ جوانی ءَ گندگ بیت۔ بلوچ ءِ گورا جنی آدم ءِ حق و مز یا آزادی چہ مردین ءَ ہچ کم نہ انت۔ البت جنین ءِ شرپ چہ مردین ءَ باز برز و بالاتر انت۔ اے راج ءِ گورا مردین گوں درآمدیں جنین ءَ پہ سنگینی نشت و دیوان چو مردین ءِ دابا کت کنت، بلے سبکی و ترپلی گوں جنی آدم ءَ ہچ دوست کنگ نہ بیت۔ پمیشکا بلوچ گوشیت کہ چہ کچیمبک ءَ کرگزی نیاداں، چہ کچیمبک و کرگزی نیاداں گہتریں دمبانی شریکداری۔ تو بچار اے بتلانی تہا چنچو مطلب مانا کہ استیں چیریں کہ بلوچ ءِ دودا گوں ربیدگا گوں ہمگرنچ انت۔ بلوچ ءِ دودانی تہا مڑاداری یک اہمیں ارزشتے، مزنیں ارزشتے داریت۔ کسے کہ مڑا و منگئی مردمے مہ بیت، بلوچ آئی ءَ بچی ءِ بستار ہم مان نیاریت۔ شربندہ مئے سرحال دیما روان کنت، دیمتر ہم ما شمارا اے سرحال ءِ باروا، دود و ربیدگ ءِ بارہا گوشیں، مڑاداری ءِ بارہا ما شمارا گوشت کہ بلوچ ءِ کرا مڑا منگے چیے۔ تو تا آؤکیں مراگشی ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.